زم کرنے سہ گو اعلان کرنوک لیکن تہند سک سوالی جموں کشمیر مز کیا یوسف شاہ صاحب صلاح الدین بنیا شاید آسے نا یاسین ملک صاحب آج تہار جیلس مز بند کی تم تسان شاید یت سٹیجس پہ یا کن سٹیجس پہ کیا تمو تس کورمت فیصلہ کہ اس وچو یہ کیسا نیر امی ووٹ ستھ نیر یہ کیسا پن لکن خطر کرت ہوں امی ووٹ ستھ ہوں پوز بہت تمہن ونان اقتدار دمو تھی اقتدار ضرورت کی مگر پوز ونتو یہ مت ونت مت مارن سن سن بچہ مت مارن بی جذبات ون سن بچہ جیل گھان سن بچہ قبرستان من اچان تھی ونتو مے تہوا کنس پنس دلس پہ ات تھو دلس پہ یقین تر ست پانچ تر اے ای واپس تہوا یقین یل نہ یقین تھی کت کن بوزان یہ اپوز کت امن کی تھی ون متا ونتو یہ اپوز پوز ونتو دس اقتدار ضرورت یا کرو تہذ خدمت یا ون سن پہ کرو تہذ خدمت یہ موج اس یتنس آئی بزرگ وچاو یتنس تھوت اس میں بیانو یہ کیا اس ونان اس گھ علاقن ہن ترقی اس گھ بجلی اس گھ یہ چیز لکن ہسپتال گھ یم چیز لکن بچن ہن نوکری گھم بچی یپ ان بچین ہند مطالبہ کہ نا اس گھ بجلی فیسس من کمی گھن بیس چیز من کمی نوکری گھ ملن جذبات اس ونان تر ہاتھ ست ہاتھ پانچ تر ہم نا ان واپس یہ ٹو اپوز بالکل اپوز اگر واپس کھانا ہک دیکھ سک سپریم کورٹ یہ لائی لو باب تم تقریر وچ سہ ون مان شرین تحفظ کی یہ تحفظ مل تیل امن گھ تمس بچس مل نوکری تیل امن آس اسرات کنس ہند ضرورت کی جموں کشمیر کن مگر اس پانے پن زنگن تروت دان اس تمن چیزن پت پت نا زان ممکن اس درائے زتوون ورین رائے شماری پکن یہ سا زان ممکن مگر اس مون لیڈر سن تم لیڈر وون زتو ور پانے سس آوار گر پہ ووک آٹونمی ان کا زان پہ اس تک جماعت من تک ونان اس درائے خاندانی راجس خلاف تیچ پوز تیس نا تم سات تک سنا پہ وقت ووت تک دکھ نا پنہ گھر نبر نی کی وہ گئی کور اللہ تعالیٰ کر غریب رحمت اس لیڈرس سہ اس درامت اکس خاندانس خلاف خاندانی راجس خلاف مگر پوتس ووت سہ تھی پہ شاید کہ نسے پنہ گھر نبر نی کی آج تم زماعت رلام خالی اکس چیز پہ کھانا پوز کتھا چھ یت پہ رلامت رلامت کہ امن دون گھرن من گھ اقتدار روزن بہت تمہن آج یہ پہ کی شہر شیش سرسس گھان دان چنا شہر کے ونو گیا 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 زن قدل بوزک یس تھو یہ شہر یل کھانا کریک گھان یہ پوز بہت تمہن ونان اقتدار دمو تھی اقتدار ضرورت کی مگر پوز ونتو یہ مت ونتو مت مارن سن سن بچہ مت مارن بی جذبات ون سن بچہ جیل گھان سن بچہ قبرستان من اچان تھی ونتو مے تہوا کنس پنس دلس پہ ات تھو دلس پہ یقین تر ہاتھ ست ہاتھ پانچ تر اے ای واپس تہوا یقین یل نہ یقین تھی کت کن بوزان یہ اپوز کت امن کی تھی ون متا ونتو یہ اپوز پوز ونتو دس اقتدار ضرورت یا کرو تہذ خدمت یا ون سن پہ کرو تہذ خدمت یہ موج اس یتنس آئی بزرگ وچاو یتنس تھوت اس میں بیانو یہ کیا اس ونان اس گھ علاقن ہن ترقی اس گھ بجلی اس گھ یہ چیز لکن ہسپتال گھ
یمے چیز شروع کرنے بچن ہن نوکری گھے یم بچی یپ ان بچن ہن یہ مطالبہ کہ نا اس گھ بجلی فیسس من کمی گھن بیس چیز من کمی نوکری گھ ملنے جذبات اس ونان ترت ست پانچ تریم نا آنو نا واپس یا ٹو اپوز بالکل اپوز اگر واپس کھانا ہک دیکھ سپریم کورٹ دے مگر توتام کرو گا پن بچ خراب یہ تمہ تمہ سات الیکشن آو زاس وہ